اور اجے میدان لگنا انشاءاللہ او کہندے نا الیکشن لڑنا میں کہا جے تانوں لڑن دا شوق ہوے تے لڑ پہلے لینے الیکشن بعد چوں صحیح وانا اشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا ونبينا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكه تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا نبي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا إمام الأنبياء الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين بندہ پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفی ادارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی صدیق اکس حسن کمال محمد است فاروق ذل جاہ جلال محمد است عثمان ضیاء شمع جمال محمد است حیدر بہار باغ خصال محمد است صلی اللہ تعالی علیہ وسلم نشبم نشب پرستم کہ حدیث خواب گویم چو غلام آفتابم حماز آفتاب گویم ناسی کالے ہیں کہ ناسی کالیاں گلنا کر دے ہیں اسی چمک دے محبوب دے غلامہ دے گلنا میں چمک دیا یہ کر دے ہیں اس واسطے اسی اپنے پہلے خطبے جی پڑھ دے ہیں کہ صدیق اکس حسن کمال محمد نا سانو آل بیت نال کوئی بیرے تے نا صحابہ نال بیرے اسا تا سارے نو منیا حضور دی وجہ نال اور جڑا بھی حضور دے در تے آ گیا اسی اس نو مان لیا تے جڑا حضور دے در تو دور رہا پھر اقبال کہندا ب مصطفی بر سان خیش را کے دی ہما اس گر بہو نہ رسی دی تمام بو لہبیس کہندا جھلیا جے تو حضور دے در تے پہنچیا تا پھر تا دین تک پہنچ گیا جے تو دور رہا حضور دے در تو پھر تیرے تے ابو لہب وچ کوئی فرق نہیں تے جڑا حضور دے در تے نہیں پہنچیا اسی اس دے اور ابو لہب دے درمیان کوئی فرق نہیں سمجھدے اور او کلمہ پڑھ کے بھی باویں پیچھے نمازاں پڑھتے رہن سارا کچھ کرتے رہن او منافق ہی راندے نے تے جڑے آکھن یا رسول اللہ تواڈے سامنے جرت کس طرح ہوئی گل کرن دی اور عروہ بن مسعود نو ہیں جی جرت کس طرح ہوئی کہ اے حضور بڑیاں بڑیاں مختلف قوماں دے لوگن اے اسلام دے خلاف جڑن نا
بیانی ہے یہ شروع تو ہی چل دے آ رہے ہیں آج بھی لوگ کہنے ہیں جی مختلف مختلف لوگن جناب کمزور لوگن چھوٹیاں چھوٹیاں ذاتاں دے تو آڑے نال لوگن اسلام نال بھی تر چھوٹیاں ذاتاں دے لوگ لگے سن پھر اونا منایا سی حضرت جناب عمر نو اونا منایا سی پھر جناب خالد بن ولید نو پھر عمر بن عاص نو پھر مسنہ نو پھر کاکا نو ہاں جی اونا نے منایا سی پھر سارے نو پھر اکرمہ بن ابی جال نو حضور دے در تے لیان والے اوہی سن ہاں اسلام اپنا اعزاز رکھدا ہے جی حضور دے سامنے بھی تا عروہ بن مسعود نے کیا سی اجے مسلمان نہیں سن ہوئے آکھے یا رسول اللہ بڑی مختلف قوماں دے لوگن اے تانوں چھڑ کے نس جان گے تے حضرت جناب سیدنا صدیق اکبر نے کی فرمایا امسوس بدر اللہ فرمایا تو کہنا سی حضور نو چھڑ کے چلے جاواں گے نحن نفر و ندعو فرمایا جا کے جناب تسی لاتو منات کی شرمگاواں چوسو تانوں او مبارک کالو جناب زرداری دا پٹھا اے کہہ رہیا سی کہ جس جناب نظریے کے لیے شیطان تصیر نے جان دی ہے پیپلز پارٹی اسی نظریے کے لیے آگے بڑھ رہی ہے میں نے کہا جس نظریے کے لیے جناب سیدنا صدیق اکبر نے عروہ بن مسعود کے سامنے بات کی تحریک لبیک آج بھی اسی نظریے کے اوپر تحریک لبیک آج بھی اسی نظریے کے لیے جانے دینے کے لیے بھی قربان ہے اور لینے کے لیے بھی تیار ہے ہاں اور حضرت جناب سیدنا صدیق اکبر نے فرمایا بھئی تو کی سمجھنا سی حضور رو چھڑ کے چلے جاواں گے آج لوگ بڑیا بڑیا جناب چیزاں لے کے ساڑے جناب حضور دے جان نسارا اور حضور دے غلامہ دے دروازہ دے بھی کھڑے آ جاؤ تو انو اے دین دیا تے ساڑے جان نسار بھی کمال گلہ کر دیں ساڑے تک پہنچ دیا دل خوش ہو جاندہ پھر باغ باغ ہو جاندہ صدیہ بعد غلامہ دی شانے کہ مر ہی جاؤں جو اس در سے جاؤں دو قدم ساڑھے جناب حضور دے غلامہ کول جدو پہنچ دیں تے کہنے نہ ہو تو انو چیر میں نہیں دینے آ کانسلر نہیں دینے آ زکاة و شردی چیر میں نہیں دینے آ جاؤ تسی ساڑھے کول تے وہ کہنے جھلیا تینوں کی لگ دا سی اینا گلہ واسطے حضور دے دارتے آیا اینا واسطے تا حضرت کعب بن مالک نو جناب شہنشاہ روم رے ملک روم نے خط لکھیا سی کہ سنے وہاں تیرے حبیب تیرے نا نرازن تے آجا میں تیروں ادھی شہنشاہی دینا اپنی ادھی سلطنت دینا حضور دا در چھٹ کے آجا کہ حضرت کعب بن مالک نے جدو این خط پڑیا نا تے رون لگ پہ کیا یا اللہ ہونتا اپنے حبیب دے در تو معافی لے دے ہونتا میرے ایمان دا سودا بھی ہون لگ پیا آپ نے خط چپ کے جا کے الماری جی رکھیا بلکہ خط نو چپ کے تندور اچ پایا کسی نے کہا جناب تسی تندور اچ کیوں پایا فرمایا کدھر دل ایک دوبارہ خیال بھی نہ آوے کہ پڑھ کے حضور دا در چھڑ کے چلے جائیے ہاں اور کیوں آیا نہ در تے کیوں بد نصیبہ ہزاراں رنگاں وچ رنگے دے محمد حضور دے در تے آن دی دیرے اور لوگ ساڈے کو آگے پوچھ دین جی تسی انہاں نوں کی دیندے ہو میں کہا سی انہاں نوں محبت مصطفیٰ دینے اور میں کہا تسی کی دیندے ہو کہندے نہ سی سارا کچھ دیندے ہو پھر بھی ساڑے نال وفاداری نہیں میں کہا ساڑے بابا دس گیا کون دیتا ہے دینے کو مو چاہیے یا رسول اللہ ہے جی اوہ ایک کہندے سن کہ اسی بھائی ساڑا جلسہ سیاسی بھی ہے دینی بھی ہے مذہبی بھی ہے ہاں کسے شہ تو اسلام دے کسے لوازمات تو اسلام دے کسے اصول تو ساڑا جلسہ خالی نہیں ٹھیک ہے جی اور اجے میدان لگنا انشاءاللہ جدو بھی لگے اسی تیار ہے انشاءاللہ اور جناب انتخابی میدان ہوئے یا جناب اور کہنے نا الیکشن لڑنا میں کہا جے تو انو لڑن دا شوق ہوئے تے لڑ پہلے لینے الیکشن بات چو صحیح اپنے کپڑے چو باہر نہ ہویا کرو ہاں حضور دے غلامہ نال کوئی نہیں بیٹھ سکدا ہاں حضور دے غلامہ نال کوئی نہیں لڑ سکدا اے وقتی گل ہے کہ جناب تسی ساڑا وقتی نقصان کر کے خوش ہوندے ہو ابھی تو ایک مرحلہ باقی ہے جب حضور کے سامنے پیش ہونا ہے ہاں ابھی تو حضور کے سامنے پیش ہونا ہے وہ جس کو تم نے ہیرو بنانے کی کوشش کی وہ ملعون گورنر ہیں جی اس کی قبر پہ تھوکنے والا بھی کوئی نہیں اور ممتاز قادری کی قبر تا قیامت چمکتی رہے گی یا رسول اللہ